مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين محمد سيد الكونين والثقلين هو الفريقين من قرب ومن آجام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم আল্লাহ কবুল করো রোজাদারের ৩০ রোজা আল্লাহ মাফ করো তোমার বান্দাদের সকল গুনাহ ৫ ওয়াক্ত নামাজ পড়ার তৌফিক দাও হে রহমানুর রহিম مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم